كي جاي وصل لنا نحن لي ديشي ايطاليان جاي دون مانيير إيليغال. ما عندك خلط لتونس خلط دون مانيير إيليغال. نورمالمون وقت اللي انت باش تبعث معناتها ان ديشي ولا حاجه لازم tu informes le point focal نتاع تونس ce qui n'a pas été fait. على خاطر انت الريسيكلاج ما نجمش انديفينيمون تعمل ريسيكلاج دو بلاستيك 2-3 max. هذوما حتى les grandes sociétés وعندهم la plus grande technologie le recyclage max معناتها هذه. لكن المشكلة أنا كنت بيدك quand on recycle du plastique on ajoute encore des produits chimiques et on ajoute encore des additifs. ريت ثم عقلية par exemple كان نرجع لتونس et peut-être زاد حتى على l'international quand on n'est pas dans la spécialité بالنسبة لنا l'environnement déchets وهذيك gestion de déchets non il n'y a pas que ça. إيكولوجيا بودكاست حلقة جديدة. أهلا وسهلا مرحبا بكم. أنا عرفات بن مرزو. نحن اليوم باش نستضيفوا مع بعضنا مدام سامية غربي. مدام سامية حايزة على جائزة جودمان للبيئة العام 2025 على موضوع اللي سمعنا عليه برشا مؤخرا اللي هو موضوع الحاويات الإيطالية. بنحكيه معها زاد على الملوثات اللي تهم الصحة والبيئة والتبعيات متاعهم على برشا حاجات. مدام سامية سي اون اكتيفيست ناشطة بيئية سيانتيفيك اللي عندها أشغال وعندها دور في المجتمع المدني على عديد القضايا والميادين فيما يخص تونس وحتى على المستوى الدولي. للتذكير الحلقة هذه من الدعم والتمويل من فونداسيون فريدريك شابرت، وفرد وقت نستغل الفرصة باش نشكر العباد اللي تبع فينا ونستدعاهم فرد وقت باش يعطيوا رأيهم وباش يعملوا سبسكريبشن على اليوتيوب ويقترحوا اسامي نتاع شخصيات نتاع ديزاكتيفيست اللي نجموا يضيفوا للبودكاست ويعطيوا افكار. توا نرحبوا مدام سامية ونبداو مع الحلقه. مرحبا بيك. يفضلك. يعني انا فرحان برشا وفرد وقت يعني فخور اللي عندنا في تونس يعني ديزاكتيفيست نشطاء علماء سيانتيفيك عباد دي ميليتان يخدموا على قضايا ويخلطوا يوصلوا صوتهم في العالمية ويخلطوا زادة يحقوا حاجة على الميدان. يعني à la fois faire des choses et se faire reconnaître. يعني هكا باش من نبعدش برشا يعني نحكي بالأساس على تقريبا هكا 2-3 شهور التالي بتتر أكثر شوية يا ان بري يتعمل مرة في العام اسمه جودمان، وفي عديد العناصر جودمان في برشا ميادين ولكن ثم بري جودمان بور لونفيرونمون اللي il reconnaît il célèbre عباد على المستوى العالم اللي قدمت حاجة سبيشال. أنا هذا شنو فهمت، وفي الفيديو هذيك شفتك وشفت الديسكور اللي انت قدمته وكان ديسكور خارق العادة ايموتيف ومحلاه يعيشك. لكن احكي لي شوية كيفاش وصلت انت لغاديته وبشوي نعاودوا نرجعوا للتيماتيك في حد ذاتها، خاطر هي تيماتيك مش تريز اغريابل في حد ذاتها مي بون. يفضلك يعيشك على الاستضافة. بون سي فري انا بدي الحقيقة ما كنتش نعرفه سو بري لا، هو سي ليكيفالون دو بري نوبل بور لونفيرونمون على خاطر نوبل ما عملش لونفيرونمون. دونك l'historique نتاع هذا جولدمان اللي هو برايز يافي يعني tout un historique par rapport وقتها à la conservation de la nature et donc قال معناتها l'idée c'est de كيف au moins معناتها جماعة اللي خادمين و se donnent pour la préservation de la nature il faut créer un prix. donc هذاك علاش سميوه le prix vert ou le prix Nobel, l'équivalent du prix Nobel pour l'environnement. donc انا بدي الحقيقة ما كنتش نعرفه حتى لين وقتها كلموني
معناتها d'ailleurs c'était un peu rigolo وقت يكلموني صحيلك الجماعة اللي يتكلموا بالتليفون هيا ربحت هيا كذا معناتها بون من تربيتي عبد كلمني ما نجمش نعلق وكان نقعد نسمع فيه حتى لين بدأت وقت لي بون الحقيقة كلموك من برا دي زيترونجي اي كلموني من برا اللي كلموني بالانجليزيه راك ربحت راك كذا ما شاركت فيه لا ما نعرفوش هما يختاروا يشوفوا ما عندي حتى فكره لا شاركت لا نعرف ولا حتى شيء aucune idée d'ailleurs علاش قلت لك انا بدي بعد قلت هذه بتاعك الجماعه اللي يتكلموا في التليفون هاي راك ربحت حاجه اي هاك ربحت حاجه هاي قلت انا بون ما نجمش نعلق على حتى حد دونك قعدت نسمع كي ميرسي وكي معناتها جو مو رابيل جيتي حتى اون ريونيون معناتها على اون بروبليماتيك انفيرونمونتال نخدم عليه حاسين لين بدات تسمي لي في عباد نعرفهم البرا الغيزو نتاعي اللي البرا الكل الجماعه اللي نعرفهم الكل البرا بدات تسمي لي فيها دونك اللي نخدم معاهم هذوما نخدموا مع بعضنا على كونفونسيون انترناسيونال قلت بون كمان هذه تسميني في الجماعه سي كمان سي دو سيريو كهو بعد بشوي قالت لي راهو هكا الحكايه راهو معناتها هما خاطر لو بري هذايا فيه deux critères. أنك العبد هذاك il est très engagé en matière d'environnement pendant des années. ومن بعد ثم حاجة كي كوروني معناتها وكي في مثلا du bruit à l'international. Donc معناتها بعد جي découvert أنهم هما يتبعوا الخدمة اللي البرا ميم سي أنا في الترافاي راني جو سوي تري ديسكريت ما نحبش ياسر نظهر plutôt نحب نشوف لو ريزولتا سي سا لو بلوز امبورطون بالنسبه لي انا ما نحبش حتى هكايا بور دير بور لي فوتو حتى في لي فوتو التقاليدي ما يقولوا لي جا تصور من تالي ما نحبش بور موا سي لو بلوز امبورطون سي لو ريزولتا دو ترافاي دونك ايفيكتيفمون معناتها ثم معناتها يتبعوا عباد يتبعوا من برا بون يافي بوكو الحقيقه du travail qui a été fait depuis maintenant presque 2 décennies على beaucoup de problématiques à l'international كيف ما les pesticides donc عباد تعطي اسمك باش معناتها مع les journalistes مثلا de l'étranger معناتها les journaux reconnus زاد كيف باش يحكي معاك donc peut-être بهذاك يمكن زاد les travaux هذوما en tant que scientifique ولا en tant que activiste في جمعيات ولا en tant que نحن خاطر على l'échelle internationale je fais partie أنا d'un réseau international اللي هو sur l'élimination des polluants toxiques ونحن on est engagé dans les conventions internationales تقول انتوما يعني شكون يعني هذا le réseau international pour l'élimination des polluants donc معناتها من 2007 وانا معاهم وسي معناتها سي ان ريزو اللي فيه دي سيانتيفيك معناتها on est reconnu الحقيقه même à l'échelle internationale avec le programme des Nations Unies pour l'environnement. Donc on travaille beaucoup, on travaille les conventions, on prépare des études de cas pour pousser vers l'élimination des polluants, les HOMA par exemple, toxiques pour la santé humaine et pour l'environnement. دونك هذا كله فات الخدمه هذه كل معناتها انت تعتبر روحك بلوز او موان سو لا لوب العباد تطرا في لي ريزولتا انت بون تصخايب اللي انت راك ما يشوفك حد ميلا او فات يا parfois des gens qui sont en train d'observer tout cela donc mais c'est un petit message للعباد اللي تحس بروحها كونتر لو كورون ودز وتخدم وفي الظلام ولا في الخفاء ولا ماشي نعرفش في الاخر اذا لاكوز اللي نوبل نعرفش ثم الحياه تكافئك بطريقه ولا اخرى يعني. انا الحقيقه نقول لو بلوز امبورطون اللي يكافئني هو اللي لو ريزولتا معناتها انك انت قداش مثلا ساعدت باش عباد حميت لهم صحتهم ولا حميت لهم الناتور نتاعهم دونك انا بالنسبه هذاك لو ريزولتا والى لي جينيراسيون اللي نشوفوا فيها معناتها محاطه بلي برودوي توكسيك تو سولا كيفاش انت تنجم تساهم باش تنقص عليهم التاثيرات على صحتهم على خاطر باش ما يبداش عنده ان بروبليم دو سونتي ولا ما يتولدش
يخرج avec un problème de santé. Donc يظل معناتها الابعاد اكبر من هكاك، معناتها ما عندهاش ربما منعرفش ما تنجمش تنظر لها بقيمة جايزة أكثر منها هي معناتها sur le côté humain. قديش تنجم أنت ربما تساهم باش أنك تنقص مشكلة على قديش من واحد. Donc c'est pas uniquement pour la Tunisie mais l'environnement ما عندوش حدود. Donc c'est pour l'être humain en général. خاطر on travaille à l'échelle internationale en groupe malgré la différence de culture, de religion, langage, كل شيء. مي تحس هذوما عباد أنا نعرفهم توا 20 سنة tout un groupe اللي عندنا نفس الهدف ونفس الطبع. معناتها سي انكرويابل قداش l'environnement il peut معناتها rendre les gens ensemble معناتها unis et le travail noble معناتها sur l'environnement معناتها كي peut rendre. Donc ça معناتها هذه الكل بون هذاك علاش جاتني أنا بيدي مفاجأة. Franchement, ça m'a من الأول هكا j'ai pris les choses bon قلت شنو مشيت فركست الحقيقة بعد ما كلمتني مشيت فركست شنو هالبري هذايا ما نعرفوش بالكل. دونك من بعد بون بدا لي زيميل بعثوا لي ما قالوا لي يقعد كونفيدنسيال. نحب نفهم الحكاية هذه من الأول، نحب على خاطر دخلت في ديتاي اللي نحب نعرفه، ولكن نحب العباد اللي تسمع وما عندهاش فكرة شنية اللي خلى الحديث يوصل للمرحلة هذه. نحبك ترجع لي فلاش باك شنية الموضوع اللي وصلك للبري هذا، يعني شنية القضية اللي خدمت عليها. أكيد سمعوا العباد على الديشي متاع لين ما كيفاش بدات وشنية المشكلة متاعها من الأول. هي لي ديشي إيطاليان المشكلة متاعها على خاطر كي جاي وصل لنا نحن لي ديشي إيطاليان جاي دون مانيير إليغال. معناتها كي خلطت لتونس خلطت دون مانيير إليغال. اللي ديما أنا نحاول نقولها راهو هي الدولة التونسية اللي تحدثت على معناتها لو بروبليم. أول ما بدأ يتحدث هي الديوان. أوكي. هي اللي أشارت أنه ثم معناتها وصل لنا وعلى دون مانيير إليغال. كانوا يسخيبوها جات فيها حاجة لقاو فيها حاجة أخرى. دونك سي با معناتها سي با لا سوسيتي سيفيل هي كي دينونسي. هي خاطر كل واحد تعطيه حقه. وسي ان سول لو ولا جو بليزيور لو؟ لا هو معناتها لي لو اللي كي اون تيتي معناتها ديفيرسي كيف ما نقولوا نحن في اللوكال نتاع الواحد اللي صاحب السوسيتي. دونك جاي يتفقد الديواني بعد شهر يلقاه معناتها سان ريبون با للي هو الى ديكلاري اي وقتها هو الى دينونسي سولا. معناتها الديوانة أدينونسي سولا. دونك نحن كي سمعنا وقتها جاي ثم زيدا كيف شين بريفي متاع تونس زيدا هي زادت حكيت عليها. دونك نحن كي سمعنا en tant que réseau Tunisie Verte قلنا impossible on peut pas accepter معناتها وهكا. وانا بيدي نعرفها جو مو رابيل تري بيان وقت لي ça c'était في عام هذا سي en 2020. En 2020 معناتها هي الحكايه بدات 2019 معناتها بدات يعني جلس الكوفيد يعني اي ثم معناتها ثم اي معناتها برشا حاجات اللي او ميم طون مي بون معناتها سا اوسي سي ان غران ريزولتا اللي وصلنا معناتها بالرغم من هذه التحديات وصلنا ونعيش في كلكو شوز. داكوغ. دونك تحركتوا انتم في الشبكه وعملتوا نذكر وقت اللي نسمع فيه في الأخبار وفي الميديا سي ان بليدوية تكلمتوا ومشيتوا صورتوا وما لكن الحكاية قعدت معطلة فترة. علاش؟ هي مش تعطيل هي سي كيستيون سي توجور سي لا بروسيدور. خاطر انت هكا ولا هكا bon لازمنا نعرفوا نحن en tant que société civile quelle que soit la société civile عندك une limite ما تنجمش on peut pas dépasser notre limite. خاطر هذه وقت اللي انت باش تعمل نعرفش une procédure légale لازمك الدول هي اللي تخدم مع بعضها. c'est pas la société civile c'est la société civile elle essaie de faire le plaidoyer باش تعاون الدولة باش معناتها pour limiter le problème etc. mais ما تنجمش انت باش تدخل انت باش تصحح مع الدول. دونك لا بروسيدور اوسي معناتها هي اللي طولت معناتها pour que la réponse du gouvernement italien etc. donc ça fait que هذاك زادت طولت. يعني علاش مش une réponse purement business على خاطر الشركة
قبلت دي كونتينر باش تخدمهم ولا باش تريتيهم ولا الشركة رجع عليا متاعك. اي اما هي خاطر في هذاك الكل خاطر فك الترجيع هي المشكله، على خاطر هو ديجا علاش تعملت لها اون كونفونسيون كامله. معناتها خاطر انت تولي تدخل في تحت الكونفونسيون دونك تو سي توت اون بروسيدور اخرى. شنو هي الكونفونسيون اللي تعملت؟ هذه الكونفونسيون دو بال، سي لا كونفونسيون دو بال بور لي موفمون ترانسفرونتاليي اللي هي تحت لو بروغرام دي ناسيونز اوني بور لونفيرونمون. دونك ثما دي اون كا دو معناتها دو بروبليم اللي ثما ان ارتيكل هو على حكايه معناتها ان ترانسفير ايليغال، دونك سي نورمال كو معناتها يولي تدخل تحت الاطار هذاك انترناسيونال كي اوبليج لي زيتا يعني كي اوبليج لي بيان سور اذا انت صححت وايطاليا صح عليه بيان سور. ودايوغ هي الغلطه من هذيك خاطر نورمالمون وقت اللي انت باش تبعث un déchet ولا حاجة لازم tu informes le point focal نتاع تونس ce qui n'a pas été fait. دونك هذه لا كونفونسيون دو بال شو تقول ما ينجموا يصير موفمون تاع ديشي سو ريزيرف انه تصير انفورماسيون يبداو قابلين بعضهم. لازم لا نوتيفيكاسيون، هذه القانون الانترناسيونال يقول سور لو موفمون دي ديشي ترانسفرونتاليي لازم لو بوين فوكال او خاطر عندك الليسته ومعروفين شكونهم هما في شاك بيي. لو بوين فوكال دوا نوتيفيي لو بوين فوكال دو لوتر بيي دونك سكي نا با ايتي في دونك ديجا سي ان موفمون ايليغال. معلش برشا دخلوا الحبس نحن. لا هذيك تقعد في جل جماعة الجوريديك نحن يعطوك السوسيتي سيفيل يعني ثم عباد ما خدمتش خدمتها. ليه هو مش ما خدمتش خدمتها، هو من اساسه من ايطاليا المشكله. دونك هي خاطر ما انا با نوتيفي نوتر بوين فوكال نحن في تونس انا با نوتيفي ما ثماش عندها ان بابي اللي ليغال اللي تبعث باش تونس تقول هاني صححت ça n'a pas été fait. Donc هنا وين جات معناتها لاسبي ايليغال. ودونك انت كي قلت لي مشيت عملت رابور مع لو رابورتور نتاع لي ناسيونز اوني سي اوتور دو سيت كيسيون. اوتور دو سيت كيسيون افيك معناتها عندنا جماعه نحن باغ اكزومبل عندنا دي نو كوليغ اي دي ريزو انترناسيونال باغ اكزومبل اي سون معناتها سبيسيالمون معناتها كيف ما نقولوا اون كونيسونس دو كوز اي كي ترافاي سور لا كونفونسيون دو بال هما ديجا اي سون سبيسياليزي دون لو دومين. ونبداو كي نبداو دون لا كونفونسيون دو بال يبداو موجودين معنا. دونك زاد هذه سو ريزو لا اللي هو بازل اكشن نتورك اللي هو بان زاد كيف عندنا غايا زاد كيف خاطر تخدم على توسكي لي ديشي. دونك هذوما كل ايبن كلهم لي ريزو هذوما قلت لك معناتها يسوفي انا بعثت لهم كو معناتها فريمون معناتها كانت لي ريبونس نتاعهم. دونك ils ont fait aussi leur ils ont joué leur rôle. Ils ont fait حتى جماعة les réseaux européens اللي هما زاد كيف عملوا de la pression sur le parlementaire نتاعهم de la Commission européenne. كلموهم قالوا لهم معناتها كيفاش توصلوا تعملوا هكا. il y a eu des pressions. جو كلموا جماعة les parlementaires écolos زاد كيف معناتها il y a eu un mouvement réellement international pour nous aider الحقيقة. et معناتها forcément ساهم باش انه تكون bon de l'extérieur ils ont vu tout ce travail معناتها وقت اللي هما سالوا هالجماعه هذوما كل bon c'était un peu dans ce sens là que mais c'est impressionnant. ديجا اللي تخدم في تونس لي كوليغ والاصدقاء خدموا لو بليدوي انترناسيونال لو لوبينغ سي حاجه ماهيش بسيطه يعني سايتي فريمون معناتها الحقيقه خدمه معناتها الجماعه كل كسوا لو ناسيونال معناتها لو نوايو اللي يخدم على لا كيستيون في ريزو تونيزي فيرت كسوا معناتها الانترناسيونال سيتي un travail continu معناتها c'est un travail continu باش العباد كل معناتها se sont donnés à part bien sûr ثما زاد bien sûr les ONG اللي هنا في تونس. معناتها شوف هي باش تحصرها راهو صعيب باش تحصرها باسكو c'est une mobilisation يعني. c'est une mobilisation chacun il a fait il a ajouté sa pierre à l'édifice. فهمت كل واحد celui qui est très sensible à cette question donc كل واحد
ونحن وقتها معناتها je me rappelle وقتها حتى on a eu زاد les journalistes oui الحقيقة زاد les journalistes tunisiens ils ont الراديو في معناتها الإكريت الكل معناتها les chaînes الكل معناتها الحقيقة الناس كل خدمت vraiment c'était une mobilisation الحقيقة عندها خدمة زادة معانا بركة لا بريس إكريت زادة خدمت معانا بشكل كبير الغابيل معناتها حتى معناتها لا بريس ناسيونال فهمت مش حتى تقول دي بريس بريفي دونك الحقيقة الكل سايتي une vraie mobilisation معناتها علاش نقولوا نحن راهي ça c'est tout un mouvement et ديما l'environnement أنا ديما نقول راهو l'environnement c'est pas un travail isolé ولا نتاع personnel non on peut pas avoir des résultats وانت تقول أنا وحدي non الناس الكل تخدم مع بعضها pour avoir peut-être ثم une goutte اللي زادت معناتها باش عطات هكا كيف ما نقولوا نحن à pousser vers le résultat, mais toujours est-il, il y a toute une mobilisation كاملة. تعرف وانت تحكي على l'effort de lobbying international وشنية تم يعني فعله وشنية كيفاش la pression اللي تعملت les parlementaires pour appliquer une convention إنه بلاد مصح عليها. Est-ce que هذا مش atteinte au multilatéralisme في حد ذاته؟ تو أنت يا بلاد مصح على كونفنسيون علاش تستحق إنه بريسيون من لي بارلمونتير متاعك سامبلومون باش تطبق حاجة اللي أنت صحت عليها؟ علاش وقت اللي الحكاية تمس l'environnement il y a pas une hypocrisie بل علاش معمولة الكونفنسيون سينو ما ثماش كونفنسيون الكونفنسيون كان على كل أكسيون لازم معها tout cet effort c'est pas donné c'est pas donné du tout mais ça se passe pas en Tunisie برك راهو نحن إذا نحن وصلنا علاش نحن سي حتى toute l'Afrique راهو معناتها pour vous dire toute la région africaine on en parle معناتها قالوا راهو c'est pas le succès pour la Tunisie برك راهو c'est un succès pour le continent parce que le mouvement des déchets يمس حتى معناتها يمس عنده c'est un rapport colonial voilà نحن ذاك علاش قلنا معناتها c'est un mouvement international donc mais أنا ديما نقولها علاش موجود القانون على خاطر ما اللي يخالف تو سامبلومون سينو لو كان ما جاش راهو العباد تخالف راهو ما ثماش القانون دونك تقول au moins il y a un cadre international là où on peut débattre على الأقل au moins un problème c'est déjà quelque chose ومازال راهو برشا فيه خدمة الكونفنسيون دو بال مازال كل عام ثم نوعين تاع دي ديشي كل عامين عندك انت اون رونكونتر انترناسيونال وكل عامين عندك نيغوسياسيون وكل عامين وثم حاجات مثلا يحب لها سنين باش تتنحى على خاطر ثم دي زانتيغي وثم معناتها يا سي توت ان موند معناتها سو لي كونفنسيون سي توت ان موند حتى التعريف ديشي ينجم يتبدل يعني نوع من الديشي يتزاد جديد نعطيك ان اكزامبل هكا مثلا الحوايج القديمه يعني ما نعرفش يمكن اكيد نحن التوانسه انا واحد من الناس كونسيرني نمشي الفريق باش نشري حوايج ولكن ديما تلقى 60% سي ديشي هذاك سي ديشي تنجم تقول اون فاسون كاشي فوالا ودايوغ توا هذيك في الكونفنسيون قاعدين توا تتحط معناتها سي لا ديسكوسيون سور لا تابل بور معناتها كلاسي le textile معناتها deuxième main en tant que déchet مش حتى le problème c'est qu'il contient beaucoup de ce qu'on appelle des POPs اللي هما des polluants organiques persistants اللي sous la convention de Stockholm خاطر هما يخدموا مع بعضهم en synergie عندك la convention de Bâle la convention de Stockholm et la convention de Rotterdam يخدموا en synergie Et donc, chaque 2 années, la réunion de ces 3 conventions. Ils ont bien sûr leur réunion à part, mais chaque 2 ans, on a une réunion, ce qu'on appelle EXCOP. Donc, c'est la conférence des parties. Et où ça se discute, même par exemple, de nouveaux problèmes. Ottawa, par exemple, le textile, il est mis sur la table pour dire que déjà il contient des POPs et si c'est comme si des déchets c'est comme des déchets
Donc, c'est un déchet, s'il contient des POP, c'est un déchet qui devient dangereux, il ne devait pas être exporté. D'accord. Donc, توا ثم خدمة كاملة قاعدة تخدم على l'échelle internationale sous le chapeau du programme des Nations Unies pour l'environnement. Ce qui est bien, ça commence à se discuter parce que c'est un grand problème aussi. C'est un grand problème. Et d'ailleurs, les incendies liés les déchets, les déchets de textile, ils يسيبوا لك des polluants, les POPs, يسيبوهم لك l'émission تاعهم, c'est trop dangereux même. وبرشا منهم d'origine polyester, d'origine pétrolier. Plastique, c'est du plastique. Donc, beaucoup de plastique et d'additifs, et donc c'est des PFAS, ce qu'on appelle les PFAS, qui ce sont les polluants forever, donc les مخطرين. Donc il y a beaucoup de travail. هذاك علاش نقول مادام ثم convention معناتها le travail ne va pas s'arrêter. Donc il y a toujours certainement. Mais sous réserve que يعني encore une fois le concept même ولا l'approche multilatérale يعني انه البلدان تتعامل مع بعضها تحت خطا حاجه اللي تهم المجتمع الدولي. في الحاله نتاعنا الامم المتحده لازم الامم المتحده تكون نعرفش كيفاش لازمها تكون ولكن مش في العالم المتقطع بتاع اليوم يعني ما بنقول على الأقل كيف ما نقولوا نحن سي ليتانسيل اللي تخليك au moins c'est un peu معناتها peut-être push l'étincelle mais plutôt la bougie la flamme de la bougie اللي تخليك au moins tu t'accroches موجودة à l'international. تقول على الأقل au moins كي نرجع un texte معناتها فيه معناتها législatif à l'international c'est déjà quelque chose. معناتها عندك une référence اللي تنجم تضبط بها ترجع بها معناتها en cas de litige على الأقل cela. Donc نقول أنا il y a l'intérêt d'avoir cela, au moins cela. معناتها en environnement c'est très important d'avoir ce type de cadre réglementaire international اللي يخلي les pays en voie de développement avec la limite dans leurs compétences par rapport aux compétences financières. Tout ce qui est chimique, ça demande énormément un financement énorme. خاطر انت باش تعمل le contrôle, باش تعمل par exemple une décontamination pour limiter un problème, pour faire le contrôle. راهو عندك نجم تقول de l'ordre de 800,000 de produits chimiques اللي معناتها qui circulent موجودين. انا نقول لك البلاستيك وحده فيه 17,000 substances chimiques وحده. اي ما ça fait peur. معناتها باش تشوفوا نعرفوا منه كان شي 4,000 والبقيه مازلنا معناتها وهذا كله دون لو كادر انترناسيونال معناتها بو ريغولاريزي هذوما الحاجات هذوما. دونك ايماجيني انه انت ناخذ لك مثلا هذه اون فامي اسمها البيفاس اللي هي هذه قلت لك دي بوليون معناتها بيرسيستون اللي هما اللي يقولوا فور ايفر معناتها يقعد لك بيرسيست معناتها يسافر برشا لونغ ديستانس ويقعد برشا s'accumule تقع له بيو اكيوميلاسيون معناتها بروبليم كبار برشا. دونك وذاك علاش قاعدين يخدموا عليهم على اساس باش ينحيوه. هذا وحده فيه 4,000 سبستانس 4,000 موليكول 4,000 et quelques. Donc قداش باش donc ça il te faut vraiment une force de contrôle. Donc هذاك علاش نقول في هالمانك هذايا pour les pays en voie de développement, c'est nécessaire d'avoir ce type de cadres internationaux. باش على الأقل وموا قالش الآخر طلقة وين تشكي ولا oui bien sûr معناتها خاطر شوف حبينا ولا كرهنا le problème de la gestion des déchets et هذاك من المشاكل الكبيرة برشا. خاطر انت تصنع حاجة ومن بعد نعطيك مثلا في لي بيستيسيد زيادة مثلا في أوروبا تصنع لي بيستيسيد ومن بعد l'Europe الباني ومن بعد تقعد تبعث لك لي بيي en voie de développement.
دو بوين دو فيو ليغال راهي ماهيش تعمل في حاجه مش في إليغال. التريتوار نتاعها يعني. فوالا مش في التريتوار نتاعها، والانترناسيونال ما قالش اللي حتى لتوا معناتها سي انتردي. دونك هي تقعد تبعث تو ثم خدمه اخرى انه نحبوا مثلا حاجه كي ايتي بانيه اون سبستانس كي ايتي باني سور معناتها ان تريتوار il soit banni ailleurs quel que soit. دونك هذه هي هيك عملت اوروبا تخدم على خدمه هذه. باغ اكزومبل بور لو كا دي بيستيسيد تقول لك انا راني باش معناتها ثم بلدان قاعده دو بلوز ان بلوس بشويه مازالوا معناتها سي طريقه محتشمه افري دير مالوروزمون خاطر quand on dit l'Europe on s'attend à ce que معناتها les efforts soient كزادوا في الجليفوزات. اي بيان سور سي يا دوتر معناتها هما بيدهم عندهم leur propre كيف ما نقولوا cuisine d'intérêt. Mais هو par exemple يقول لك bon انا je vais bannir tout pesticide que je vais bannir je vais plus l'envoyer معناتها l'exporter au pays en voie de développement. دونك بداو ثم بلدان شويه معناتها 2 ولا 3 هذيك هي الحكايه مازالوا. مي ينهي بنيه هو يمشي يحط المصنع في الهند يصنع في بلاصه اخرى ويبيع مثلا في الهند ولا يجيك من غاديك ما عادش تنجم توقفوا. دونك سي بور سولا لو ترافاي سي كو si on bannit وعندنا des justificatifs scientifiques انه عنده un effet sur la santé et l'environnement donc il doit être banni partout ailleurs parce qu'on ne cesse de le dire, l'être humain il est égal partout ailleurs. Sa santé ne peut pas être de deuxième main. Donc اي بون هوني يعني موضوع يزنا شويه فلسفه. Le concept même de l'humanité c'est concept ناقص والا péjoratif والا الجيومتري فاريابل والا نعرفش بعيد على الواقع ولا فالابل الشيره معينه والشيره الاخرى لا. فهمت؟ مي بون جوست هكا في تعقيبا على حديثك ما عنديش برشا قريت اتيود هكا ولا ارتيكل ولا لقاو اون كونسنتراسيون دو بيستيسيد في السحاب فوق فرنسا. l'étude فرنساوية ils ont estimé des milliers de tonnes de pesticides لكن شادين في السحاب في الاتموسفير في يعني on n'est pas épargné حتى لو كان يعني قصيت ما عادش تعمل ما في الاخر لا بوليسيون تدور كان في السحاب يعني تنجم تجيك من بلاد اخرى. فهمت؟ في الاخر سي كيلكو شوز كي انغاج تو الموند. وهذا اللي ما حبوش يفهموه باغ اكزومبل malheureusement peut-être à l'échelle internationale bon ما فهموش ولا par ignorance ولا c'est que les décideurs انه راهو les cycles de la vie راهو ماهيش معناتها تهم مثلا تونس ولا تهم l'Europe ولا ce sont des cycles de l'écosystème pour garder la vie sur la terre. Donc, ce qui se passe en Europe peut arriver en Tunis et vice-versa. À Tunis et vice-versa. Il peut parvenir partout. خاطر يا أخي la circulation du vent يا أخي أنت باش تجي تعمل له barrière تقول له le vent ما تمشيش ولا l'eau ولا تبقى ساعات بون تقول c'est un peu la réflexion ساعات quand واحد يرفليشي sur papier, la décision va être applicable sur papier. Donc, أما كي تحطها dans sa dimension, وقتها تنجم تخرج une décision اللي هي qui tient compte de la réalité des choses. Donc, هذه خاطر أنت pour la question des pesticides, معناتها هي اللي جاهم هما باغ اكزامبل اون اوروب ولا مي تزيد عليها اللي موجود باغ اكزامبل في الميديتيراني. دونك هذاك كله باش يزيد. علاش؟ على خاطر انت وقت تعمل لي بونداج دي بيستيسيد هما حتى التو بالاحسن ما وصلوا عاش يمكن اذا الاقصى معناته بالريغلاج اللي يعملوه بالماشينيزاسيون اي تو سولا
معناتها 60% فواحد وكله يسيبها معناتها الإيميسيون تاعو دون لير. دونك فورسيمون باش يطلع معناتها وباش يلصق في لي موليكول دو ça fait que بعد لا بلوي باش تهبط et toute pollution سي با بارتيكولير للبيستيسيد فوالا خاطر انت اون بلوس لي موليكول هما خاطر لي سبستانس chimiques par exemple pour l'épandage des pesticides ont des adjuvants qui améliorent par exemple les caractéristiques du pesticide pour son application. Mais راهو هذيك زيادة راهي باش كي هي باش تطلع كل الادجوفون زاد هذاك باش يزيد يعاون باش يزيد يلصق معناتها في الموليكول دو باش معناتها باش يزيد يعاون في الكونتاميناسيون زاد معناتها وهذا اللي لا peut-être ما حبوش je sais pas معناتها par rapport aux décisions وقت تعمل لي انت l'épandage aérien c'est normal que باش تزيد تعمل لي l'aérien il participe encore plus معناتها هذوما les pluies de pesticides c'est pas les pesticides parce que c'est tout ce qu'on émet à travers les usines et tout cela معناتها les émissions كلهم باش يكونوا متواجدين معناتها باش تولي دي رياكسيون شيميك et ça dépend bien sûr des caractéristiques physico-chimiques de la substance اللي هي émise donc قداش معناتها l'adhérence مع لو معناتها باش تكون متواجده فك les molécules d'eau et tout cela donc باش تولي معناتها bien sûr c'est tout un cocktail اللي باش يكون متواجد هما عملوا par rapport à les pesticides mais لكن عملوا d'autres substances يبقاو معناتها une batterie de substances chimiques. شنو اللي نجموا نعملوه وما عملناهش؟ Dans quel sens positif ou négatif pour l'environnement? والله يمشي زوز والله يمشي زوز satiriquement par وقت d'un point de vue d'activisme. Non, mais sérieux parce que في الآخر يعني les cadres اللي موجودين توا ils sont très dociles. والكراسي يعني هكا مع الشيرة متاع ولا الاتجاه متاع الشعر ولا وفي غياب نعرفش غياب ولا ما لو دروا انترناسيونال توا سي ان كيسيون في حد ذاتها تستحق ان واحد الميليت بور فهمت على خاطر نورمالمون سي ال كي غارونتي يعني انه البلدان تنجم تكون في تواجد عادل مع بعضها. ما يعني انا سي كريتيك بارابور لاكسيون انفيرونمونتال حتى على المستوى العالمي انا ترو هكا سيسين فهمت ونتبعوا برشا كالليزيتاب جوريديك وقانونيه وكل شيء الور كو اللي يخالفوا يشقوا هكا فهمت ما نعرفش هكا جوست نظر نحاول نجيبكم معايا في تنظير ما في sur les élans internationaux ولا في les plateaux ولا في البلايص اللي تخلي العباد والخبراء والدول تناقشوا تحاول تقدم شنو اللي نجموا نزيدوا نعملوه؟ أنا juste معنا je vais te répondre très simplement. نعطيك par exemple peut-être باش نجزو من الموضوع traité بتاع البلاستيك اللي توا il est à كوريا نتاع هذاك il est à 7e توا راوند به شنو اللي يعطل باش تكون عندك ان تريتي معناتها entre guillemets noble اللي هو pour finir avec la pollution plastique اللي قاعده تعمل في معناتها un impact كبير برشا على السانتي وعلى الانفيرونمون l'écosystème partir l'environnement les écosystèmes parce que ça touche les intérêts يعني ما حاجه واحده يستعملها لك la souveraineté d'un pays. Les conventions هذوما راهو علاش تقعد نيغوسياسيون بعد ساعات une négociation sur une substance chimique نجم تقعد لك حتى بال10 سنين خاطر يستعمل لك هو sa souveraineté يقول لك انا عندي مثلا هذا ان intérêt donc le programme انا نحكي على l'environnement بالنسبه لي انا في الدومين اللي انا فيه واللي نعرف le programme des Nations Unies pour l'environnement يقول لك je ne peux pas aller au-delà de la souveraineté des pays donc c'est pour cela que je fais des négociations ويحضروا لي البلدان des représentants تاع البلدان pour discuter pour essayer de trouver un terrain pour
معناتها limiter ce problème. Donc, يقول لك أنا mon pays, il ne veut pas aller vers ce l'ouest. Il a son droit. C'est sa souveraineté. Donc, la souveraineté, الثقل نتاع السوفرينتي معناتها on peut pas nier ça. Donc, on essaie de trouver مثلا les justificatifs باش نقنعهم c'est un intérêt كذا pour essayer أما عندك أخذ وعطاء. Donc, c'est une négociation, c'est donner et تو بلاد بازي على البترول كيفاش تحبها هي تقبل انه تخفض ولا تكون يعني ثم ريستريكسيون على صناعة البلاستيك ولا لكنها مذكرك في نفس الموضوع كي نزيد ونطلع شوية لهاي يعني السلطة القضائية dernièrement يعني مفهوم الشونجمون كليماتيك ولا il peut être intégré dans le droit comme étant حاجة إلزامية على البلدان ماهيش حاجة اختيارية حاجة تنجم تعاقب عليها البلدان يعني على التفكير هذا ولا بروش هذه il faut anéantir un petit peu l'aspect de la souveraineté par إنه مفهوم إنه بالسوفرينتي متاعك أنت قاعد تضر et donc ثم حاجة اللي تتجاوزك أنت من مفهوم لو دروا انترناسيونال يعني ما نعرفش شنو بار كل ميكانيزم ولكن فير دو سورت كو بالقانون ça devient حاجة illégale. Et c'est pour cela que ça a été créé la diplomatie. La diplomatie, c'est pour... je ne suis pas diplomate, je ne suis pas du domaine, mais نطبق على l'enceinte de l'environnement, là où je suis dans ce cadre-là. Donc, il y a la souveraineté on a l'obligation de respecter, même écoute. Donc, on ne peut pas aller au-delà de cette souveraineté. Donc, il faut avoir des justificatifs avec de la diplomatie pour dire que, par exemple, c'est un problème et vous allez être parmi ceux qui vont contribuer à diminuer. Bon, il y a le rôle de l'image de ce pays-là pour contribuer à limiter le problème. Surtout, quand ce qu'on traite à l'international, ce sont des problèmes environnementaux globaux. مش نجي أنا مثلا حاجة صغيرة في بلاد معناتها اللي ماهيش نفسها قاعدة تتعاود دونك وتجي تحكي عليها على l'échelle internationale. Non, ce sont des وقت يتاخذ par exemple l'Assemblée générale des Nations Unies pour l'environnement, ce sont des problématiques اللي هما معناتها global باش انت تتحدث فيهم وذاك علاش يجيو les États يحضروا فيهم pour décider. Ceux qui n'ont pas, donc عندك انت trois types نجم نقول هنا de clans par rapport à cette problématique. نجم تلقى par exemple le même pays par rapport à une problématique il est vraiment engagé il dit que c'est bon et j'accepte et je signe et tout cela. Pour une autre problématique أنت يبدأ réticent. علاش على خاطر l'économie. Donc c'est ça en fait. Il y a un autre facteur, un autre aspect, c'est l'aspect économique. Donc il voit quel est l'impact sur l'économie de cette limitation de cet élément-là. Donc donc chez toi les secrétariats des conventions avec les experts ils travaillent sur des alternatives pour montrer que voilà, on peut par exemple changer par exemple, je parle de substance chimique par une autre substance plus écologique. Donc, pour essayer de donner maintenant clé en main pour décider à limiter ce problème. Donc c'est tout un travail qui se fait en tenant compte on peut pas les dépasser
il faut tenir compte. On ne peut pas aller au-delà. Donc, il faut créer les éléments et les hum باش تخليه تعاونوا pour la décision, pour le global. Et c'est pour cela qu'il y a beaucoup de choses qui traitent. Donc, entre autres, le traité. Le traité, il a normalement l'Assemblée générale في décembre. Donc, normalement, c'est une résolution qui a été décidée par l'Assemblée générale pour limiter et pour avoir le traité. Donc, pendant 2 ans, et on est à notre 7e round pour négociation, et c'était un fiasco. Pourquoi? Parce que les pays, ça marche qu'on dit non, il y a aussi un intérêt économique. N'empêche que, راهم الأول كيفاش بدات وكيفاش توا ثم il faut pas être négatif. C'est pas tout noir, c'est pas tout blanc. Il y avait des éléments, par exemple, en tant que société civile, parce que eux, ce qu'ils voulaient, c'est que un peu pousser vers tout ce qui est le recyclage. Un mon problème plastique ou déchets. هذاك اش حبوا ما حبونا يحطونا في هذيك في الكونسيبت هذاك يحصرونا فيه. Or, le problème, c'est à l'origine. C'est la base. C'est des produits chimiques, les toxiques ou des additifs. Donc, quand on parle des additifs et de produits chimiques, دخلت في التكست معناتها في الدرافت معناتها 0 هذايا نتاع التريتي نتاع السميو لو درافت دو بريزيدون. دونك دخلت معناتها الحكايه لي سبستانس شيميك. لهنا ولات مشكله. خاطر هما من الاول كي حبوا مشاو في هذا التريتي على اساس يقول لك مو انا شنو مشكلتي بور ليميتي لا بولوسيون سي دي ديشي بلاستيك دونك هاد ديشي بلاستيك ندزك انا بور لو ريسيكلاج. لكن scientifiquement parlant وقت تعطي sur la table pour ceux qui sont pour معناتها انه vraiment il y ait un traité يقول لك هذايا تحب تحطني معناتها dans un coin باش تزيد انا مثلا en tant que pays développé باش تزيد لي المشكله كبيره على خاطر انت الريسيكلاج ما نجمش انديفينيمون تعمل ريسيكلاج دو بلاستيك 2-3 max. هذوما حتى les grandes sociétés وعندهم la plus grande technologie le recyclage max معناتها هذه. لكن المشكله انك انت بيدك quand on recycle du plastique on ajoute encore des produits chimiques et on ajoute encore des additifs. معناتها المشكله ما حليتهاش بالعكس معناتها هو معناتها ثم كيف ما تقول انت خبيثه على خاطر انت كي تبوس pour le recyclage donc باش تستعمل encore de la matière première. Donc qui en tant que société civile internationale on a poussé vers le problème on le prend dès le début. من الماتير بروميير وقتها ولات عاد الاشكاليه كبيره ما يحبوش على خاطر ماتير بروميير دو بلاستيك سي لو بترول. اي ديما نخلط البلوكاج انا فين نتبع لا ريزون تخلط الحاجه mais on continue معناتها توا حتى لو كان ثم توا بلوكاج mais il va y avoir معناتها توا une autre réunion donc on attend وقتاش elle va se décider. Et كل واحد il est en train de منشيرته معناتها en tant que société civile قاعدين مع بعضنا الكل معناتها on essaie comment on va pousser pour معناتها dépasser خاطر مهما يكون ce sont des états معناتها ceux qui à la fin décident c'est pas la société civile donc ils prennent les décisions. Il y a معناتها des clans donc كيف ما قلت لك أنا on peut avoir 3 clans ceux qui sont معناتها qui ont un intérêt économique ceux qui sont contre parce que après tout je ne suis qu'un récepteur donc je suis pas un fabricant je ne suis pas un producteur de matières premières donc mais je suis en train de recevoir le مشاكل الكل comme par exemple le continent africain le continent asiatique tout cela ou ça اللي entre les deux. Entre les deux, je veux dire, تقع مثلا عنده un intérêt économique مع le pays اللي هو qui refuse d'aller vers le traité donc ولكن هو il appartient à une région اللي هي pour le traité donc تقع entre les deux. Donc il y a aussi cette bataille là mais ça toujours est-il ça se passe dans les كيف ما نقولوا نحن dans le respect. هذوما خاطر les négociations معناتها ça se passe علاش على خاطر كيف ما قلت لك c'est une enceinte et une plateforme diplomatique
Donc il faut prendre les choses comme واحد ولكن الحقيقة ريت ces mêmes personnes هما qui sont des représentants des pays وقت تجي انت وهكا à part en tant qu'humain تكلموا علاش قلت لك انا ثم في هذا لو كوتي باغ اكزومبل نجم نقولوا نحنا humain qui reste toujours هكايا malléable c'est pas malléable mais je veux dire que on peut pas nier le côté humain quelle que soit la personne ou quelle que soit la décision qui a été prise parce que parfois quand on décide c'est un peu juste une dimension c'est pas dans le 3D فهمت كي تاخذوا هو دو كوتي تقولوا راهو هذا ومثلا راهو صحة اولادك وكذا وكذا يقول لك وي جو سوي كونسيون دونك نقول لك ذكرني هكا في مسرحيه شكون نقطه جمال دبوز ولا كيفاش يحكي على جماعه كيفاش يحكي عليهم on vous défense mais on vous voit يعني نحكيوك تراحة مالك نحكي معك بقدر فوني مسيو وانت تحكي المفهوم تاع سوفرينتي سي انتريسون حلي هكا حاجات في مخي على خاطر في الاخر ça ramène à des bases de la normalité diplomatique qui doit être re-questionnée. خاطر مثلا نشوف شنو au nom de la souveraineté توا أمريكا فاش قاعدة تعمل أمريكا وبلدان أخرين كبار يعني في لوجيك إنه elle défend sa souveraineté économique تخرج من حدودها الترابية وتمشي للعالم pour défendre ses intérêts. تشوف مثلا un autre fondement ولا une normalité diplomatique في المرة هذه مع اليوان le droit de vote في le Conseil de sécurité des Nations Unies. C'est une aberration. Et donc هذا يصنع une situation déséquilibrée. C'est le principe de شكون أقوى هو اللي باش يهز. C'est le principe de la différenciation نتاع البوا. ça هذوما des fondements راهو منهم هما يخرج le schéma final déséquilibré. اللي من بعد تصليحه قد ما نعمله ديما يبقى إبسيلون قدام شنو اللي لازم يتم فعله. كان باش نوقفوا قدام مفهوم سوفرينتي هيا نعرفوه. إذا سوفرينتي متاعك تمس حاجة خارجة تحب تصنع بلاستيك أنت ما تبيعوش لبرا. هيا ننظروا في مفاهيم كيف من هكا اللي تتجاوز تتر الواقع هذا. وفهم يعني سي هكا دي أسئلة ولا دي كيسيون اللي يهزونا دي ديمونسيون آخرين. أنا peut-être pour هكي ديما نقول معناتها par rapport à mon domaine l'environnement parce que هذاك نجم مثلا نحكي عليه. الحاجة peut-être manquante ريت j'imagine لو كان مثلا il n'y a pas de diplomatie environnementale. وهذه لو كان elle sera intégrée dans la diplomatie, dans la science si on veut dire de la diplomatie. خاطر تتقرا قراية. Donc si on intègre l'aspect environnemental, je crois que ça peut donner parce que peut-être bah ساعات نقول أنا en tant qu'enseignante ما نجمش نحاسب عبد وهو ما عندوش l'information. مثلا أنا ما عطيتوش l'information بعد نعدي له examen نقول له شبيك ما جاوبتش. Donc اليوم ثم une nécessité أنه في الدبلوماسي يكون ثم un département environnemental باش يبدا en connaissance de cause. باش وقت les décisions ولا les négociations يبدا عنده ce background هذا. خاطر أنا ديما حتى peut-être parce que je suis imprégnée par les enseignements des sciences de la vie et de la terre, biologie et géologie ensemble. C'est agréable, الحقيقة c'est quelque chose d'avoir je dirais des connaissances, mais on a besoin encore d'actualiser nos connaissances. تولي vraiment معناتها نقول ديما راهو هذايا la nature et ça devrait être intégré في كل domaine parce qu'on doit savoir خاطر tout domaine
il est relié parce que la nature, c'est l'élément vivant vital. Pour l'être humain, c'est l'élément vital. On est nature. Oui, on faisait partie de l'écosystème. On était à l'intérieur. Bon, avec la technologie, on est sorti de cet écosystème pour construire externe à un écosystème. Et donc, d'où l'environnement. Mais, c'est l'écosystème. Donc, لازم ياخذ بعين الاعتبار pour que la décision ne soit pas manquante. Donc, أنا يظهر لي ça, c'est peut-être ma propre analyse. On dit aujourd'hui, les décideurs, surtout à l'international, je crois que peut-être parce qu'il y a ce manquement de connaissances à l'environnement, que les décisions sont prises de cette manière-là. l'environnement aussi توا ثم خدمه كامله على الكونسيبت وان هيلث حتى تونس الحق دخلت فيه خاطر هي لو ام اس تتحدث عليه دونك تولي عندك ريت كيف ما كانوا قبل في التاريخ القديم يبدا عنده علم شامل وانا الحقيقه جو سوي بور باسكو بلوس عندك حكايه des notions à les différents éléments plus نتصور الديسيسيون تاعك تكون احسن. نعم انت تحكي على الموضوع هذا قلت لك قبل ما نصوروا نحن عندنا ديزاجيسمون في العالم نتاع سوسيتي سيفيل ترافير لونيفير نتاع لايوسيان. لايوسيان سي ان بتي بو كوم دي ناسيونز اوني مزيدهم دي زورغانيزاسيون واللي مرة في الأربع سنين يصير ان كونغري مونديال باش يصير جمعة جاي في أبو ظبي اللي يتلمدوا هذوما 160 دولة و 1400 اورغانيزاسيون يقعدوا غادي باش يتناقشوا على مواضيع اللي تهم الناتور بصفة عامة بينات لي ميكانيزم ولا الحاجات سبيسيال اترافير سو كونغري ولا لايوسيان انه لي ممبر عندهم ce qu'on peut appeler l'émotion, les droits de motion, لوائح. واللي à travers un processus assez compliqué, complexe, un membre ينجم يقدم motion ومن بعد في un processus طويل يعني تقبل الموسيون إذا قبلت يعني تتعدل الفوت وإذا الفوتات تلزم الاتحاد باش ينجم يطبقها وإلا يعمل تصور كامل باش ينجم يطبقها بينات الدول والأعضاء. دونك نحن الجمعية متاعنا دخلنا نحن ممبر وقدمنا موسيون اللي تقبلت في لايوسيان ودفوتيت بوزيتيفمون صافي 4 جور طلع ريزولتا والموسيون هذه elle propose de reconnaître la diplomatie de la conservation de la nature comme étant يعني une approche كيف ما انت تحكي en fait الفكرة c'est le nexus nature paix et sécurité يعني la nature c'est une promesse de paix et donc c'est une affaire de pays c'est une affaire étrangère des pays et l'idée c'est d'ouvrir ou de proposer d'ouvrir des canaux diplomatiques باش نحكيو طبيعة باش نحكيو environnement واللي البلدان يوليو في الاسبري نتاع الكولابوراسيون نتاعهم يتعاونوا باش يعاونوا بعضهم مبدأ مثلا je contribue à ta nature tu contribues à ma paix يعني في الاسبري هذا سي يعني tu vois la logique évidente التفكير السليم يهز الاتجاه هذاك يعني العباد البلدان وشعوب باش تتعاون مع بعضها على الطبيعة على خاطر الطبيعة في حد ذاتها وطبيعة سليمة فهمت البيئة السليمة حاجة كي غارونتي انه لا سوسيتي هيومان تنجم تعيش وتتعايش مع بعضها دونك ما نعرفش اجا معنا في الجمعية. انا قلت دابور فيليسيتاسيون انكم معناتها وصلتوا هذايا وصاصي بالعكس un début, forcément ça va donner un résultat. Il suffit que l'un des pays تبناها pour avoir par exemple les autres pays هو يولي يهز خاطر bon حابين ولا كرهنا ce sont les États dans ces
disons, ces cadres-là, c'est toujours un État qui doit être porteur. Donc, et là, déjà, c'est un grand pas. C'est un grand pas. وهذه أنا معناتها نراها إنه خاطر بوح الحقيقة حتى والله تكلمت مع هكا quelques représentants de la diplomatie tunisienne قلت لهم راهو c'est très important إنه في اللينا دخلوا حكاية l'environnement c'est très très important. Aujourd'hui نشوفوا الميديسين دخلت قاعدين يخدموا على l'aspect parce que les maladies à 95% sont émergentes. Nous avons des maladies émergentes causées par l'environnement et la pollution environnementale. Donc, on ne peut pas rester, je dirais, on n'intègre pas ce type de discipline. ريت ثم عقلية par exemple كان نرجع لتونس et peut-être زاد حتى à l'international quand on n'est pas dans la spécialité بالنسبة لنا l'environnement déchets وهذيك gestion de déchets non il n'y a pas que ça عندك le côté invisible c'est transversal موجود في كل حاجة يعني. voilà donc لازم يكون أنا نعتبرها حتى أبعد من هكا أنا ديما اعتبرت وجود وزارة بيئة راهي وزارة سيادة أنا بالنسبة لي أنا علاش على خاطر من البيئة عندك صحتك وعندك فلاحتك وعندك معناتها الإيكونومي متاعك وعندك تو سو موند لا معناتها واللي هو معناتها باش يكون معناتها يمس تو لي سيكتور خاطر انت كي تبدا عندك اون اندستري نظيفه كي نو بولي با وكي تبدا عندك مثلا باغ اكزومبل ليكونومي اكثر ما يمكن ان تحافظ على ريسورس ناتورال اي با هذيك باش تهبط لك معناتها بيان سور معناتها الامباكت نتاعها باش تنقص لك على الصحه خاطر الصحه الدوله كي باي الصحه راه معناتها سو on peut gagner dans l'économie on peut le payer à 4-5 fois dans pour la santé donc l'agriculture aussi معناتها انت كان تعمل مثلا une industrie qui te pollue and شوف قداش معناتها عندك التيرس اللي كي va être impacté que ce soit être vivant معناتها الكل l'être humain, tout, on a contaminé l'eau. Parce que l'environnement, il est cyclique. Et quand on est تبدا حاجة cyclique, ما عندكش انت مثلا un tuyau باش يهز la pollution باش يهزها dans un autre dans une autre planète. فهمت؟ Donc quand c'est cyclique, راك اللي باش تخرجوا لهنا باش يعاود يرجع لك quelque part. Rien ne se perd. Quelque part. Et il va المشكلة rien ne se perd, tout se transforme. Le problème aujourd'hui, dans la pollution ça se transforme en maladie ou en impact négatif. Donc, ça se transforme en quelque chose de très négatif et impactant. Donc, avec Alesh, aujourd'hui peut-être, vraiment, il faut en parler parce que ça, c'est vraiment un achievement. Donc, il faut en parler. Tout en espérant que avec porté par un pays leader باش هو يجيب les autres pays معاه بشوية تولي reconnu pour une diplomatie environnementale donc qui va toucher tout le monde n'empêche que الحقيقة bon ثم نية في تونس قاعدين يحاولوا يعملوا ما ثمش دي ميكانيزم انا ليش كنت باش نقول لك توريت كي نحكيو معاهم جماعه الدبلوماسيه الحقيقه ثم لوفيرتور ويسمعك حتى وزير الفلاح حتى وزير البيئه تحرك برشا مرات وحكاو دبلوماسيه بيئيه ودبلوماسيه نتاع تغير المناخ ما لازمها معناتها تتحط في اللينا اون فوا حطيتها كيف ما انت تحط في فيليير في اون انستيتيوشن معناتها universitaire ولا حطها فيليير تولي هي بطبيعتها elle va générer معناتها بطبيعتها باش تولي عندك ان ديبارتمون كذا سي سا معناتها tout doit revenir à la science et معناتها le cadre scientifique باش تخرج منها انت هذاك تدخلها في لينا تقول باش نعمل ماستر مثلا كذا donc ça va être ça va passer علاش نحن عملنا par exemple عملنا مع l'Institut des sciences juridiques et politiques معناتها avec une professeure l'Iradik vraiment entre les produits chimiques et le juridique donc les polluants l'invisible
Et ça vraiment معناتها ça a été très enrichissant. حتى أنا قلت لها وقتها هي تتكلم وأنا نكتب، قلت لها كأني نعمل في درس، قلت لها قبلي في الماستر باش نجم معناتها on apprend parce que عطاتني par exemple beaucoup d'éléments اللي موجودين في مثلا législation tunisienne, bon qui restent les éléments globaux mais qui pourraient être peaufinés pour معناتها l'aspect invisible اللي هو خاطر ça c'est ce qui le plus à prendre réellement en considération, c'est cet invisible-là des produits chimiques. Elle est l'abed matrahesh. Donc هذه الزيادة واللي هي تأثر وتدخل بدنك وتأثر على صحتك وحتى على السيكل دو في بصفة عامة. وتشوفها من بعد يعني في السبيطارات وفي الميديسين وحتى في الحيوانات وفي السول وفي الواحد معناتها كلها معناتها الامباكت بتاعها راهو موجود. المشكلة هو وقت يبدأ ان امباكت ايريفيرسيبل، هذيك زيادة لو بروبليم. وقت يجيك تولي حاجات عندك ايريفيرسيبل. دونك هذاك اللي لازمنا نحن وقت باش توصل مثلا او بوين دو فيو معناتها باش توصل حتى لي جين واحد وكل، دونك سا سي ايريفيرسيبل. معناتها ان بوليون يولي يمشي لك يمسلك في لي جين ومعناتها باش يفا جينيري معناتها دي بروبليم دو سونتي، وقتها سي ايريفيرسيبل. Et ça c'est pas mal موجود بالكدا. وقت on parle de perturbateurs endocriniens, les polluants chimiques اللي هما sur la liste des perturbateurs endocriniens. Donc ما تنجمش تقول لي راهو معناتها راني نجم نمنع روحي ولا سي معناتها دخل في بدنك وبدا يعرف في لي بروبليم. وليداتنا توا عنا بوكو عنا اليوم دي مالادي اللي ما كانتش قبل. Donc, on tient compte, ça c'est très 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 important. C'est pour cela que je considère le ministère de l'Environnement, c'est un ministère c'est parmi les ministères de souveraineté. Parce que les décisions وقت يخرجوا منه الآخرين لازم يقولوا مثلا الفلاحة راهو هذا ce produit là on peut pas l'utiliser, il faut chercher d'autres produits alternatifs مثلا راهو هذا ça va générer sur l'écosystème, sur la biodiversité. نحن اليوم اعترفت البروغرام des Nations Unies اعترفت عنا معناتها on vit crise triple اللي هي le changement climatique, les polluants chimiques et la pollution بصفة عامة وفيها les polluants chimiques et la biodiversité. L'extinction. Donc هذوما les trois. وهذوما les trois éléments معناتها اللي هما reliés à la vie. بلاش بهم يعني بلاش بهم ما تبدا تشرب فيه ومن بعد يبدا ملوث ولا فيه مثلا دي زيليمون ولا هذا كل معناتها ça c'est et ça doit être en environnement, ça permet وقت عندنا l'aspect environnemental, les décisions vont être dynamiques على خاطر parce que au fur et à mesure qu'il y ait des changements on doit ajuster. نجمش تقعد على طول عندك مثلا cette décision là et c'est pour cela qu'on قول c'est toujours une décision اللي عند ظهر l'objectif نتاعها c'est la protection de la santé et de l'environnement et l'environnement c'est les écosystèmes. معناتها انا وليت نحب نقول plutôt les écosystèmes خاطر c'est ça معناتها réellement c'est ça ce qu'on doit protéger. تعرف يا quelques mois جاب حدنا هونيا فيلوزوف انديان اسمه هيمن اغراويل il est parfait excellent تبارك الله عليه. كمل بريسك الحلقة بهكا بكلمة اللي تري سينيفيونت. قال ما نتصورش انه الانسان باش يتبدل، لكن الحاجة جديدة اللي قاعدة تظهر توا انه nature is forcing us to change. الطبيعة قاعدة تفرض علينا انه نحن باش نتبدلوا. شونجمون كليماتيك، لي بروبليم اللي باش يجيو، هذوما لو ماغازينمون اللي نعملوا فيه نتاع لي برودوي شيميك في بدنا باش يظهر في الفيرتيليتي نتاعنا، باش يظهر في صحتنا في الاجيال القادمه. دونك ما باش تظهر هكا ولا هكا، سي الطبيعه اللي هي باش تلزنا، مش قراراتنا ومش الويلينغ نتاعنا، مي بلوتو لوبليغاسيون ديتر فيفون تو سامبلومون. يعني قداش من عام الله اعلم، مي اسكو باش نخلطوا الكاو قبل ولا ça c'est apocalyptique. Mais enfin juste pour هكا نرجع الأول l'échange من بعد ولا في وسط البري تعرفت على عبد جدد؟ Bon, les radicaux, oui, forcément. فين كان هاي كاليفورنيا؟ في سان فرانسيسكو.
الحاجة اللي باهية بتاتر اللي بوزيتيف نراها انه ما كانوش يعرفوا تونس برشا. تونسيا اندونيسيا. دونك اكتشفوا تونس وقالوا لي حتى معناتها انتريسي باش نمشي ونزوروا تونس. بون جي انسيستي في الفيديو اللي تكون معناتها l'histoire de la Tunisie معناتها رانا برغم بون تونس صغيرة ولكن كبيرة في تاريخها في تواجدها في بوتنسيالها. يظهر لي هذايا خلى أنه ثم ولكن بون معناتها راهو اون انفيرونمون باغ اوبليغاسيون ديما عندك ديما خاطر علاش دو بوش اوغي قداش في الانفيرونمون تمشي برشا دو بوش اوغي هذا يقول هذا بساعات تجيني هكا راني هنا فلان الفلاني من باغ اكزومبل راني جمعه جايه عندي راديو كندا معناتها وشادين صحيح باش يعملوا معايا الانترفيو كي يقول لك معناتها في بارتو كي نقول لك بارتو كنهارات بعثت لي مع كوليج من اندونيسيا باللغه الاندونيسيه كاتبين عليا قلت منين لا كلمت ولا كلموني بعثتني توت ان ارتيكل ما كاتبين واحد وكل بون. انا نقول لو بلوز امبورطون انه وقت اللي هكا ليشانج شنو اللي باش تعطي ايجابي فهمت. دونك شنو انت كاسكو تو فا ابورتي كوم بلوس لك السيد هذاك الميساج هذاك. دونك يظل هذه اهم شيء. سي با ديتر معناتها اون طون كو تيل اما سي انا ديما نقول سي لابور اللي تعرف معاك كومبليتمون 100%. يعني في الاخر بيان سور انا اونجاجي في العالم هذا وعندي سيت سنسيبيليتي مي تعرف لا سيليبراسيون اللي امبورطونت باسكو اللي نعملوا فيه سي اون غراند كوز. كيف ما قلت لك يعني لو شانجمون ما يصيرش ديما والا الامباكت يصير بشويه. لازم يبدا عندك برشا صبر برشا نفس برشا برود الدم وبرشا énergie. Donc, ces petits moments, pour être humble, de célébration, il faut les déguster en toute joie. يعني كنت قبل كنت أنرشيك أكثر من توا ضحك يا الفازة. كنت نكره لي بري. تظهر لي أنا لي بري سي بور لي فيو اللي يكملوا ما عادش يعطيه وهاكم ياخذوا لي بري ويقعدوا على روحهم. مي ابريكو كي تقدم تفهم راهو سو جونر دو نعرفش دوكازيون ينجموا يعاونوك باش نجم تحسن خدمتك ولا تو اميليور ولا توصل اكثر عباد ولا سون دي ميكانيزم كي كوب سيركويت لو سيستيم بار لو سيستيم كي تو بيرميت اللي تعمل فيه انت هذاك لا غرين دو نوبليس تمس اكثر عبد. فوالا هذه التصور نتاعي الى امبورطون على ليشيل بيرسونيل اي على ليشيل دو لا كوز. وي معناتها بون on continue car bon peut-être c'est vrai c'est un moment bon c'était un moment spécial la حقيقة معناتها pour ne pas dire le contraire de représenter peut-être معناتها كمرأة معناتها on s'oublie dans tout ça خاطر انت تولي tu représentes une cause une identité une donc هذيك اللي peut-être تخليك تفرحك ومن بعد بون ترجع هكا سيئة مي انا اللي يفرحني peut-être باش نمشي لك هكا très vite un autre sujet وهو غولي راه كله غولي. هو بعد ساعات يقولوا لي حتى جماعة اللي نتعامل معهم على الاترونجي يقولوا لي يا اخي سامي كيفاش تعمل هذا كله؟ نقول لهم راهو كله انتر كونيكتي كي الساتيليت تبدا تشوف انتر كونيكتي دونك معناتها تعمل لو مابينغ نتاعك وتقول هذايا راهو تمشي مع هذا تمشي مع هذا سي تو معناتها هذيك سي سكو جيسي دو فير معناتها ان شاء الله يعطي لا كوهيرونس. مي باغ كونتر انا اللي الحقيقه بالترافاي معناتها لو تيران ce que peut-être on doit aussi célébrer c'est
لو ترافاي دي فام رورال اللي قاعده نخدم معاهم هذوكم سي اسيليبري قوه. علاش رورال بالذات؟ باسكو مش توت لي فام يعني عندهم قوه اميديتي. C'est certain, mais la femme rurale, أنا ديما راها هي تعطيك الماكلة وهي اللي وقت الكوفيد الناس الكل في ديارها هي قاعدة تخدم. Donc c'était un moment pour montrer que عندها مش راني le combat sur le terrain. خاطر les conditions du terrain c'est حاجة أخرى. Toute femme tunisienne a célébré. لكن هما les femmes rurales اللي توا نحن نخدموا معاهم ومش نقول لك علاش نخدموا معاهم بالرغم الظروف وتقنعوا وقاعدين يقنعوا باش لاغرو ايكولوجي يعملوها ويعملوا الاكسبيرينس ويأثروا على لونتوراج نتاعهم وشادين صعيب بالرغم اللي ما همش قاعدين مثلا يعكزوا دون لو سونس باش يلقاو المارشي نتاعهم باش يلقاو الفوا نتاعهم باش كذا معناتها باش نجموا يبيعوا باش نجموا يربحوا لكن نتعلم منهم هذوما قوه نعرفش انا نعتبرها خارقه العاده دونك ان طونك فام انا بيدي هانيه معناتها بورتون معناتها هاني انجاجي في الانفيرونمون لكن الخدمه اللي هما زاده وقت تخدم معاهم على الديفلوبمون دورابل وكيفاش يقتنعوا كيفاش معناتها ويحاولوا يدزوا معناتها باش مالغري الصعوبات ومالغري نعرفوا نحن هذا ما زاد سي اسيليبري bien sûr à célébrer toute femme tunisienne ça c'est certain mais هذوما زاد خاطر les conditions c'est pas autant évident. تعرف جبت لي فكره يعني هكا نجموا خمو نهار نمشيو مع بعض نزوروه avec grand plaisir ونحن نعملوا حديث مع بعض منهم avec grand plaisir بالعكس وما ما شاء الله مدرسة خاطر كي نقول لك حتى توا ثم dernièrement واحدة من معناتها وهي بريزيدنت نتاع الجي دي ا خرجت بفكرة على لو مونك دو وقت نحكيو مع بعضنا دونك فكرة جينيال دونك قلت لها نحن باش نحاولوا معناتها كمجتمع مدني نحاولوا نحطوا لها كيف ما نقولوا نحن الأطر العلمية متاعها والفكرة متاعها مش تخم في روحها قالت لك هذيا للأجيال القادمة الماء راهو هبطنا وتقول لك معناتها تاريخ الماء تحكي لك على تاريخ الماء تقول لك هاو كيفاش وين كنا قبل نعملوا صنداج توا وين هبطنا توا أبيارنا شاحت كذا وهاو مثلا ثم إشكالية وين أنا نسكن راو كذا هاو كيفاش نجم أنا نساهم باش أني على الأقل هك المشكلة هذيك نخلي بها المال الأجيال القادمة دونك سي هذه اللي توا حتى على الشيء الانترناسيونال يسميوها لي سيانس دو لوبسيرفاسيون اللي هي خاطر تتعلم منهم سي باسكو هما سي عايشين في واقع خاطر تنجمش انت تعمل مثلا افكار مسقطه وذاك بعض ساعات اللي اللوم بتاتر على سيغتان بروجي انا تبدا فكره مسقطه الوغ كو هو ينجم يجيب لك اكثر من اللي انت دونك يفو الي ايكوتي شنو اللي بيزوان نتاعهم باش انت معناتها باش يخرج لك هو بالحلول هو عنده الحلول انت بتاتر معناتها بتاتر بالعلم تنجم تزيد تاثرك الحلول هذيك لكن هو عنده ومدرسه كامله نتاع الحقيقه تاع انا قبل من الاكسبيرينس نتاعي علمتني براتيك تعلمت معاهم برشا الحقيقه وتعلمت من التلاميذات وتعلمت من لي زيتيديون زاد كيف سي ايشانج فهمت نقول أنا ثم عنا طاقات في تونس لازم سي ان اكس اللي فريمون لو بوتنسيال اللي عنا لازم نخدموا عليه خاطر فريمون سي دي بورتور دو شانجمون ce sont des porteurs de changement معناتها pour le bien-être de tout le monde وهذه si on leur donne معناتها l'occasion et l'encadrement qu'il faut
ou sans pour autant pour changer انا نقول لهم حتى في l'éducation on n'a pas besoin de نستنى حتى باش نعمل réforme ولا كل كلام الكبير برشا ديجا avec اللي عندنا نجموا راه معناتها تنجم ديجا معناتها تعمل des efforts de changement معناتها sans pour autant là on change مثلا le programme ولا on actualise on a les grands titres mais on peut dynamiser à l'intérieur donc هذيك الدينامو هو اللي لازم يتبدل شويه باش يحرك الامور. يعيشك سامي. يعيشك عافيتي فضلك. نحييك ونتمنى لك يعني de l'inspiration, de la continuité, de la réussite. برشا حاجات باهية. محلى الحديث معك. يعيشك ربي يبارك لك يفضلك. ونتصور انه برشا من الاصدقاء اللي تلاقينا معاهم في البودكاست ثم حاجات اخرين يصيروا لبرا من البودكاست. نتلقاو ونعمل حاجات نخموا ونتناقشوا. تصور يعني نجموا نهار نمشيو مع بعضنا نحن اللي فام رورال. مرحبا نجموا نزيدوا نحكيو معاهم. يعطيك صحة يا encore félicitations ربي فضلك. يعيشك ربي فضلكم انتم زاده ميرسي بوكو اي فرانشمون معناتها كي نشوف هكايا ان اسباس ايكولو الحقيقه الناتور هيومان الكتاب غاديك سي فريمون سي انسبيران اي بالعكس انتم تري تري بون كوراج وان شاء الله معناتها سا كونتريبيو chacun de sa part كلنا نحتاجوا لبعض. Donc la communication, j'ai appris, je suis pas de la communication, mais j'ai appris que la communication est très très importante. C'est un pilier. Donc, disons la communication pour le public, c'est un pilier très très important parce que c'est un maillon très fort. Merci. Merci beaucoup.